دكتور أسمرهم دحرت هانا بوليس مكينا كاب أفدق جزء مخات كفلو بناسته بزو حستنتني أوشتي عسان 4 ساعات بيوتو زمسلو تيغرمو بجكا بزعبا حمومات نحساب كالت أقم زين بروسل أي بزعبا هيوتو أمنسقا أمجنا أمتصحو أزيو أتحساسبو زي فرحات بزي مترت أرز خدود زنبرا من قدتات كتراترو كفرو جمرة اتي نغزؤو نرؤسو هيلو كحطوز قرارب زنبرا بعتن سيلو ترايعو اتوم بوليس تملسون أبغزؤو يخون أب هوسبيتال ممصኦም ኣይተጠራጠረን ነታ ሰዓት ቲኣ ክራኸባ ግን ፈጺሙ ድሌት ኣይነበሮም ምስ መን ኮንዩ ናይ ሳሙኤል ፀገም ናይ ሳሙኤል ባእሲ በለሄ ብውሽጡ ኣበይ ኮን ይህሉ ሕጂ ንመን ምዝራብ ንመን ምምኻርን ይሓይሽ መን ኮንዮም እቶም ኣዕሩኽቱ እቶም ኣሕዋቱ እቶም መቕርቡ መልሲ ክረኽበሉ ዘይክእል ሕቶታት እዩ ነይሩ እቲ ሓደ ሓሽ ኮይኑ ዝተረኣዮ መንገዲ ኣጋስዓት 10 فرقان أبيلو أبتي سرحلو زنبرة تكال بمخات نسامئل زقربو زنبرو سباتن ترخبه كم مخروم زقللو من قدي مدزاي نيرو نتا معلتي تيا بعلترا مخانو رسعو وصل زنبرة أمانغو كاب هوسبيتال وصيو مخات يتسقمني لزقمتو نجر أين برل ساعات شمونتت حصاصبو كداونتو بمكيار زعباتا كم زيت ترفو نبرهات اللو تمصز نبرت قداي نستم بوليس نمرقاب ناب هوسبيتال قصو أمرحي اتمن قدي كلو أفرهو زخونت تقول ناي بوليس مكينا كابرحوك تسنبدو جمرت بهوصوص عقبا نايتا هوسبيتال تمني فتنت نايتا مكينا بموسح كأ تحر قرب دقائق نابتا ممر مريت كفلي آتوي اتا ابتا كفلي صنحت نرس سلامتا دحر مقرابا واحد رخيبو مخمدو تنفاسنا كو محليفهمناها حديرو ليت مدري اتسقمسي زير داكا بلتو بعد زرار بقى استدناغر حكيم نقلت ناي حدغا دولا بحنقلو ودولي صنق قابلو انتايو منم زرخبني ليت مدري انتاي مالتكيو حتتي نتي كاباز زرار بقو بقليلو زقلت زنبري فرحاتن هنقوتان كشفن اندهقل هو أتوم ناي تمالي بوليس مبا أتوم نتخام معقوب دخاتات مسحنم دليوم زمصو تمالي سوم مسيوم نيروم ديو ساعات كندي مسيوم نيروم أنا كساب ساعات حمشتي كابزي وصاوكم بني كندي تردقو بممثال أوه نمتاي ساعات حمشتي ساعات حدا ناي ليت دكيسنا خلونا بمقوحكح نزم عصونا خفن قلوه قربي تريفوم نيرو سنبيدنا مستسعنا نمجمريا إلى لقوامن تحرقن أصبق مستبرابركو منتهم كبر هالك إلو نمخانو انتهي اليوم دايم بتسعتي بشجرهم اتي حموم دحر مرمران هبيك هيدو نهوسبيتال كدكس توشينو دوي نبرن اتي حيزو زمص على حمومات كابي نيرو من كابتن مرمري كفلي اوصيو بدحريو سرحكم دقصيلكم ناي دكتور منبر غزا ابي انتاي موضحتتو الى ملستو دكتور أسمرهم اتو قداي اندات انكري متصل كم زنبري كبر هلو جمري ساعات حدا ناي ليتي اندات سبتقو حكيحو بتوتات قرب اللو خناتات قليلو زرق خناتات كم زي نبري بمقمات كأ اتوم نقوهو ابطا قزقو زرعيهم بوليسون قزقون مدلاي زي عوات لعلم تحتنا مبال زحادرو خم زنبرو كمتي أبزقوان زيت قداي أصبقو كتحسسبو جمري أب كمي زبالة خناتات كم زنبري سلازي برحلو خاء قصانة السعاني أتحساسبو خصفوفاي كألم بزخونة تكون دمسي بفلاي كألاي مع صوم مقفات دمسي تلعلي كم نقر زلو سرح كسرحي كألم ساعات تجحت بيلو قاء نبونيلو كابتا ممرمريت بوتاو تبقسي مع صو خفيتون أب كوريدر كوتس كبدن كلو أب عف دقي مسحاد السب قوف نقوف ترقبو اتسب أي حبريتان محتاتيلو نابتا ممرمريت كفلي كأتو مع صوب خفت إدو مسددئة بعلها استخفتت دكتور أسمرهم أبزديو ممرمري بوتو إلو قاء دكتور أسمرهم نبعلو حتتو نتحكم بفرحات تمرئ
هو إلو بملاسكا حجقن وصي زلو دحر ربع ساعات تروحوا بل دحان مهلاو خرجاجز تراي دلي بمبالكا تمليسو نتا كوريدور وديو نيت صقام تطويو تصوره إذا حدش فصامي زي ندكتور أسمروم دنصو نتزنبرو فرحاتن من طاين كا أزيو كمزلعل قبرو نتسبعي قداي كحاتتو سلازخده بحث لزي بلوقعا نويح سقمتتات موسات نتا كوريدور وديو دد حرت السبعي نسول نيت صقام تطويه كختلو نموسان بزح غزي كوانت زي وسدلو اتسبعي بتحصار غزي فصيمو خبط خبابي تصوره نابي كم زبلون كفلت ايكالن يمانه صقام كمون ارحقو نابتا افدغنايتا هوسبيتال غصو قلحتو سدله نتي ابتا افدغ زغوان فسب اي زمسل جن ولا حدكو اخركب ايكالن دحري حدت دقائق نابتا خفلو تمليسو سحو قصله أمرؤو أبتي سرحو زنبرة سرحي نبرن نتوم حمومات كأ قبل بخويني يو ززاربوم نيو أمانغو تا بقربا كتعزبون كتكتاتولون صنحات نرس كونتاتو دس لزي بلا نزر بايلا دكتور لومي بعل ترى نسخم يقوم كي ترسعو إليه بلدتو نابقصو ناتأمتت دكتور أسمروم رؤسو بمرقنا قطراي فليتو خمزلو قريتو كي تزاربي سرحو قصلي بتا معلت ديا نابتو صاموئيل سرح الله زنبرة تكال كخيد حسيبو زنبرة مدب سربيزو قا ننوي حناي منت أي معلتي كمكت تدانوي التسعتات بب قروب حلفة زمت السبعي نبرن دحينا صاموئيل نمفلات كنت ساعة تليفون نغزا دويلو بتا سرحتنيا بكو أنت حتتي أونتاوي ملسي أي رقبن دروكوا ساعة حد قوينو انت نبري كساب تقوانتي كابتن بوليس كقربو كزاربو زفتن السبعي نبرن بزي من صوم بوشت اقوان تتحقوسي زقصن كونتات قناي نبرن سلمنتاي زبل حتو ببقروب نحنقولو عرفت قلقو نساموئيل دقون رخيبو مقينو اتو قداي بزوح زت حساس بدقون زي نبر قوينيو ويس كالت عدبيوم نمسام زحسبو نبر علو نزخون يكون حتو ملس قركب ايك علم قسيلو اتسعاتات نحلف قدي عبد حرق اترون بزوح زت حساس بكونتات يتفطرن بب غزيو اتي اب اف دغنا يتام مرمريت كفلي زرقبو سب تزنا بلو سلام كلو ننوي دقائق ابو شاتات ني حنقولو قفلتات قل مذكرتان ترخبي حسو صوبله ولا حنت نغر كن كركب ايك علم من كونيو بزعبا مهلاوي كفلت زدلي انتاي كخويني يوت سبعي كرخبني كزاربني زي دلي حتو طلعي ملس زي ولو كسانت زي بحطوتات برهان نسألمات بوتا حديقو قدي مستندا خبدا زقي زنبرة سألمات كآ وشتو بقت سألي الناس المتك خي تسمعو برتوعنا جنكت سمعيت كآ قلبابو حركي انتاي من نابي سلمنتاي حجون جن حطو طراي مبرحت تاتو العو قصري نايتهم حجز دليم زموتو زنبرو حمومات كآ عنداو حدا خدي ببشكلت تاس توقع من أسيه بمغنيات لك أنشتو تبعيسو مستفقو أقواز صغيرهم أفنيا تراز ودقو أبو نفيو زحازو حصان بب بزيو ناب هوسبيتال بسيحهم تتحكموا مكدو زسلك سرح عرفتي دك أسيب سرح أمونغو حمومات زموصلو زنبرو بزي أبتا مدك أسيد كفلو قيدو كعرف كوف أبزبل اللقوان دكتور حموم اللونا حاف بمبال نتو حموم ريو مستملسي سلام زي بسطتها أبو خلو زعبا ساموئيل الحسني بتازا حلفت معالتي شافا زنقرو زانتا تسبلو ملئت زانتا ينبرتن أبتشعوان كلو قنقرو زحلن قينو أي تسمعون انقعك آخن أخواني نوح زبلا قزين تزوصفو نيرم بتوم أبتيم اتو أفدقنا يتو هوسبيتال زقوان فوهم أبوش تتامم رميت كفلي كلو محزوهم نيرم
ንሳሙኤል ከዓ ናይ መወዳእታ ናይ ህይወቱ ግዜ ምኾነት ነይራ። እንታይ ኮይኑ እዩ ካብ ገዛ ክሃድም ክጠፍእ ዝመርጽ? ሕጂ ናበይ ኮን ኣቢሉ ይኸውን? ከይተፈለጦ ኩነት ጀመረ። ትንፋሱ ቁርጽ ክብል ተሰምዖ። ክህንጠ ክጭነቕ እንከሎ ከምኡ ከም ዝኸውን ይፈልጥ ነይሩ። ክቆጻጸሮ ዘይኽእል ስምዒት ነይሩ። ብዙሕ ኣይጸንሐን። ሕጂ እውን ጭር ድሓር እውን ጭር ብምቕጻል ዶክተር ሕሙም ኣሎና። ነታ ድምፂ እቲኣ ክጸልኣ ጀመረ። ኣብታ ክፍሊ ኩሉ ነገር ጭር ክብል ተሰምዖ። ከብሒ፣ ሰደቓ፣ ዓራት፣ ማዕጾ፣ እቲ ንድራሩ ኢሉ ዝመጸ መግቢ እውን ከይተረፈ ክውጭጭ ከሎ በቲ ምምዝዛን ስእን ዝነበረ ሓንጎሉ መዝገበ። ከምዚ ኢሉ ኣብዚ ሕልማዊ ኩነታት ንኽንደይ ከም ዝጸንሕ ኣይተፈለጦን። ኣምቡላንስ ክትኣቱን ከላ ዝገበረቶ ድምፂ ካብቲ ዝነበሮ ህውተታ መንዚዑ ኣውፅኦ። እንከዓና ዝተንፈሰ ብርሃፁ ተሓፂቡ ካብቲ ተጋዲሙ ደቂስሉ ዝነበረ ዓራት ተስቲኡ ገጹ ንኽሕጸብ ናብ ሽቓቕ ኣተወ። ድሕሪ ምሕጻቡ ሰዓት ክንደይ ከም ዝነበረ ንምፍላጥ ሰዓት ተመልከተ። ሰዓት 1 ናይ ለይቲ ነይሩ። ግዜ እንተሓለፈሉ መጽሓፍ ከንብብ ፈተነ። እንተኾነ ግን በቲ ዝነበሮ ጭንቀት ተገዲሱ ከንብብ ኣይከኣለን። ነታ መጽሓፍ ገዲፉ ክድቅስ ከም ብሓድሽ ኣብ ዓራቱ በጥ በለ። ድሕሪ ቁሩብ ደቓይቕ ቴሌፎኑ ከም ብሓድሽ ጭር በለት። ዶክተር ሕሙም ኣሎና። እታ ዘይትተርፍ መቐጸልታ መግለጺ ደጋፊ ሓሳባት ዘይብላ በዓልቲ 3 ቃላት ሓጻር ምልእቲ ሓሳብ። ሰዓት ክንደይ ከም ዝነበረ ንምፍላጥ ሰዓት ተመልከተ። ሰዓት 1 ናይ ለይቲ ነይሩ። ግዜ እንተሓለፈሉ መጽሓፍ ከንብብ ፈተነ። እንተኾነ ግን በቲ ዝነበሮ ጭንቀት ተገዲሱ ከንብብ ኣይከኣለን። ነታ መጽሓፍ ገዲፉ ክድቅስ ከም ብሓድሽ ኣብ ዓራቱ በጥ በለ። ድሕሪ ቁሩብ ደቓይቕ ቴሌፎኑ ከም ብሓድሽ ጭር በለት። ዶክተር ሕሙም ኣሎና። እታ ዘይትተርፍ መቐጸልታ መግለጺ ደጋፊ ሓሳባት ዘይብላ በዓልቲ 3 ቃላት ሓጻር ምልእቲ ሓሳብ። ነታ ሓኪም ተባሂሉ ዝተመረቐላ መዓልቲ ጸልኣ ካብ ዓራት ተሲኡ ናብታ መመርመሪት ክፍሊ ብምኻድ ነቶም ብቓንዛ ድቃሲ ኢኖም ክሳቐዩ ዝሓደሩ ኣቦ ሓኪሙ ኣፋንዎም። ንቑሩብ ደቓይቕ ኣብታ ክፍሊ ኮፍ ኢሉ ድሕሪ ምጽናሕ ከዓ ናብ ዓራቱ ክምለስ ምስ ተለዓለ እቲ በዓል ተራ ዝሓደረ ኣላይ ሕሙማት ዶክተር ረሲዕዮ ነይረ 2 ሰዓት ቴሌፎን ተደዊሉ ኢልኩም ነይሩ። መን ምዃኑን ካበይን ኣይነገረናን። ግን ዶክተር ኣሎዶ ድሕሪ ምባል ክነመሓላልፈልካ ክንብሎ ከለና ስለ ዝዓፀዋ ክነራኽበኩም ኣይከኣልናን። ክትፈልጡ ኢለኩም እየ። ዶክተር ኣስመሮም ዋላ ሓንቲ እኳ መልሲ ሃበን። ርእሱ ኣድኒኑ ጥራይ ናብታ መደቀሲቱ ተመሊሱ ኣብ መንበሩ ኮፍ በለ። ናይ ጸገም መዓልቲ፣ ናይ ምህንጣይ ምጭናቕ፣ ናይ ምፍራሕ መዓልቲ መን ኮን ይኸውን ኣብዚ ሓዲግ ናይ ለይቲ ሰዓት ክድውል ከይተራኸበ ከዓ ክዓጹ ዝመርጽ? ናይ ጥዕና ጻውዒት ኣይመስል እዩ። ሳሙኤል ድኾን ይኸውን እቲ ንግሆ ምህላዋይ ከረጋግጽ ዝመጸ ድኾን ከም ብሓድሽ ህልውናይ ከረጋግጽ ደልዩ ይኸውን? ናይ ምንታይ ምርግጋጽ ግን? እንታይ እዩ ምስጢሩ? እቶም ዝደልዩኒ እንታይ ዕም ኮይኖም ዘይቀርቡኒ፣ ዘይዛርቡኒ፣ ዘይምርምሩኒ ወረ እንታይ ዕም ኮይኖም ሰላም ዘይህቡኒ ብምባል ተጨነቐ። ሕቶ ሕጂውን ሕቶ መልሲ ዘይብሉ ሕቶታት፣ መወዳእታ ዘይብሉ ሕቶታት። ከምዚሉ ኣብ ከቢድ ሓሳባት ጥሒሉ እንከሎ ዓንደበት እታ ንብዙሕ ግዜ ታለይቲ እቲኣ ክሰምዓ ዝሓደረ መከረኛ ቴሌፎን ከም ብሓድሽ ነቲ መሪር ቃጭላ ብምቕጫል ኣሰንበደቶ። ንነዊሕ ግዜ ክትድውል ሓደጋ ዶክተር ሕሙም ኣሎና ካብ ምባል ሓሊፋ እንታይ ከይትብል ንናይ ሳሙኤል ህልውና ኣይተበስር። እዚ ኩሉ ዘጋጥመካ ዘሎ ኩነታት ሕልሚ እዩ። ኣጆኻ ኢላ ኣይተተባብዕ፣ ኣይተዘናግዕ፣ ሱቕ ከተትብል ምውጫጭ ኡይ ምባል ምጥራዕከ ተትገድፎ ናይ ባህ ኣይበሎ
እቲ ድምፃ ብዝለዓለ ዝወሰኸ ኮይኑ ተሰምዖ። ባዕላታ ቴሌፎን ካብቲ ዝነበሮ ቦታ ብእዝኑ ስሒባ ናብኣ ክተቕርቦ ክተጸግዖ ብግዲ ድምፃ ክተስምዖ ትደሊ ዝነበረት ኮይኑ ተሰምዖ። ዝን ኢሉ ድማ ንነዊሕ ተዓዘባ። ቀሲላ ከዓ ኣብ ውሻጣታት ናይ ኣእምርኡ ቅርጺ ኣውፅአት። እቲ ዘጽምም ውጫጫ ናብ ፊደላት ቃላት ምሉእ ሓሳባት ተለወጠ። ንዓውፃእ ኣይትተሓባእ፣ ነቲ ትፈልጦ ደርጓሓዮ ከይተጥፍኦ እናበለት ናብኡ ገጻ ተሃንደደት። ኣካላቱ ብርሃፅ ተሓጽበ፣ ልቡ ህርመታ ለዓለ፣ ሰናብኡ እንቃዓንቃዓ ዝተንፈሰ። ክነቓነቕ ስድር ኢዱ ከልዕል ኣይከኣለን። ከም ሰይትሎ ተዓኒዱ ደኣ ተረፈ። ሃንደበት ማዕጾ ናይታ ዝነበራ ክፍሊ ብሓይሊ ተቋሕኩሐ። ከይተፈለጦ ከዓ ብስምባደ እንዳላለ ደው በለ። ዶክተር ዶክተር ዝብል ናይ ኣላይ ሕሙማት ድምፂ ናብቲ ሕንፍሽፍሽ እናበለ ዝመጽእ ዝነበረ ኣእምርኡ ሰረጸ። ቀስ ኢሉ ቀሪቡ ከዓ ነታ ማዕጾ ኸፈታ። ኣይተሓዝለይ ዶክተር፣ ነዊሕ ደው ኢላ ስለ ዘይተላዕለት ደቂስኩም ከይትኾኑ ኢለ እየ። እቲ ዝደወለ ከዓ ህፁፅ ስለ ዝበለ ኢልዎ ከም ብሓድሽ ነታ ማዕጾ ኣገፍቲንዋ ኸደ። ዶክተር ኣስመሮም ንእለት ነዊሕ ስጉምትታት ምውሳድ ነታ ቴሌፎን ካብ መቐመጢ ኣልዒሉ ሃለው በለ። እቲ ዝድውል ዝነበረ ሰብ ድምፁ ብንጹር ኣይስማዕኒ ነይሩ። ግን ከዓ ቀስ ኢሉ ርግእ ብዝበለ ኣዘራርባ ዶክተር ኣስመሮም ሳሙኤል ኣይተሓዙለይ፣ ኣብ ሓዲግ ግዜ ፀዊዐኩም እተኾነ ግን ግዜ ስለ ዘይብለይ ክብል ጀመረ። ዶክተር ኣስመሮም ልቡ ብሓጎስ ተመልአ። ዝሕዞ ዝብሎ ጠፍኦ። ሳሙኤል ሳሙኤል ተሓንዲኻ ብህይወት ኣለኻ ጥዕናኻ ኸ በለ። ንስምዒቱ ንሓወሱ ምድራት ስኢኑ እቲ ብንያው ዝነበረ ድምፂ ግን ንኽቕፅል ኣይፈቐደን። ይቕደታ ዶክተር ግዜ የለን፣ ኣብ ገዛኹም እየ ዘለኹ። ድሕሪ ሓደ ፍርቂ ሰዓት ክኸይድ ስለ ዘሎኒ ቅድሚ ምኻደይ ግን ከዛርበኩም ደልየ ነይረ። እቲ ክብሎ ዝደሊ ግን ብቴሌፎን ዝረብ ኣይኮነን። ክትመፁኒ ዶ ብምባል ዘረብኡ ከይወድአ ኣንጠልጢሉ ገደፎ። ዶክተር ኣብ ኢዱ ዝነበረ ሰዓት ተመልከተ። ገና ሰዓት 3 ፈርቓኒ ነይሩ። ዝኾነ ግን ነቲ ንሳሙኤል ኣንጸላልይዎ ዝነበረ ሓደጋን ኣብ ደገ ንክርአ ዘለዎ ጸገምን ኣብ ግምት ምእታው እመጸካ ኣለኹ፣ ደገ ድማ ይትውፃእ፣ መብራህቱን ተዘየብራህካ ይሓይሽ፣ ድሕሪ 10 ደቂቓ ኣብኡለኹ ኢልዎ ነታ ቴሌፎን ዓጸዋ። ንማንም ከይነገረ ኣብ ማኪንኡ ኣትዩ መንገዱ ናብ ገዝኡ ኣቢሉ ምስ ኣቕንዐ ግን ኣቐዲሙ ዘይሓሰቦ ሓደ ነገር ስኽፍሎ ጀመረ። ከመይ ገይሩ ደኣዩ ናብ ገዛ ኣትዩ? እታ ሰራሕተኛ ሰዓት 8 እያ ንጎ ኸይዳ። እቲ ካልኣይ መፍትሕ ከዓ ምሳይ ዘሎ። ኣቐዲሙ ድኾን መጺ ኮይኑ ከምኡ እንተኾይኑ ደኣ ህፁፅ ንዝበሎ ጉዳይ ክሳብ ሕጂ ከይደወለ እንታይ ኣፁ? ንቑሩብ ግዜ እዚ ሓሳባት እዚ ተመላሊሱ ረበጾ። ኣብ መወዳእታ ግን ዝኾነ ኮይኑ እቲ ቁም ነገሩ ሕጂ ኣብኡ ምህላው እዩ ብምባል መንገዱ ቐጸለ። ኣብ ገዝኡ ምስ በጽሐ ኩሉ መሳኽቲ ጸልሚቱ እታ ገዛ ሰብ ዘለዋ ኣይትመስልን እያ ነይራ። መኪንኡ ኣብ ኣፍ ደገ ሓዲጉ ናይ ስራሕ ጻዕዳ በጀ ክዳን ተኸዲኑ ከሎ እዩ ንሳሙኤል ንምርካብ እናተሃንጠ ናብ ዱልክኺት ገዝኡ ዝበጽሐ። ኣቶ ሰሎሞን ምስ ኮሎኔል በርሀ ተዛሪቡ ነታ ቴሌፎን ምስ ዓጸዋ ንቑሩብ ድቓይቕ ዝም ኢሉ ሓሰበ። እቲ ክወስዶ ዝመረጾ ስጉምቲ ዘየወላውል ነይሩ። ናይ ኮሎኔል በርሀ ኣተሓሳስባን በዳይ ሕቶታትን ግን ኣብ ውሽጡ ሰላም ኣይሃቦን። ዝፈልጦ ነገር ከም ዘይነበረ ኣይተጠራጠረን። እንተኾነ ግን እቲ ክፈልጥ ክምርምር ክመራመር ምድላዩ ኣተሓሳስቦ። እቲ ኮሎኔል ብርቱዕ ወታደር ቁኑዕ ጽኑዕ በቐሊሉ ድሌትካ ክተፈጽሞ ዘይትኽእል ሰብኣይ ምዃኑ ይፈልጥ ነይሩ እዩ። ኣዝዩ እሙን ብላዕ ዝበሃል ዘይፈልጥ ሃገራዊ ስምዒቱ መዳርግቲ ዘይብሉ ምዃኑ እውን ይፈልጥ ነይሩ እዩ። እዚ ከዓ እዩ ንዕኡ ኣብዛ ሰዓት እዚኣ ሰላም ዝኸልቆ ዝነበረ ጉዳይ።
በቲ ባህርያዊ ዝኾነ ናይ ፖለቲካ ፀወታ ሕግታት ዘይፀዓድ ክነሱ ክሳብ ሎሚ ካብቲ ሒዝዎ ዘሎ ቦታ ከይተኣልየ ምፅንሑ ገረሞ እንታይ ኮን እዩ ተሓይሉ መን ኮን እዩ ትፀግዑ ነዝን ካልእን ንኮሎኔል በርሀ ዝምልከት ጉዳያትን ብሰፊዑ ክከታተል ብምውሳን ድሕሪ ቁሩብ ደቃይቕ ንጸሓፊቱ ንኣማኒኤል ክትጽዋዓሉ ብምሕባር ዕለታዊ ስርሑ ኣብ ምስልሳል ኣተወ ኣማኒኤል ምዱብ ስርሑ ናይ ሰሎሞን መኪና ምምራሕ ነይሩ ጉልቡት ስፖርታዊ መሰል ስርሑ ብዘይ ሓንቲ መንቅብ ዝሰላስል ልዕሊ ኩሉ ግን ንሰሎሞን ኣዝዩ እሙኑን ንገንዘብ ከዓ ተገዛኣይን ነይሩ ንገንዘብ ክብል ዘይገብሮ ነገር ኣይነበረን ናይ ውትድርና ትምህርቲ ብሰፊሑ ዝቐሰመ ብፍላይ ከዓ ሰብ ኣብ ምጭዋይ ንሰብ ምኽንያቱ ብዘይገድስ ኣብ ምቕታል ምእላይ ዝተዓጽዎ ማዕጾ ዝተዓጽዎ ካሳ ብጥበብ ምኽፋት ዝኾነ ይኹን ዘድሊ ወረቓቕትን ሰነዳትን ንምስራቕ ዘኽእል ፍልጠት እዩ ነይርዎ በዛ ዓይነት ስርሓት እዚ ከዓ ንሰሎሞን ክሳዕ ሎሚ ሰፊሕ ኣገልግሎት ኣዋፊሉ እዩ ኣብቲ ሰሎሞን ኮነ እቶም ካልኦት መሳርሕቱን ሓለፍቱን ዝሰርሕሉ ዝነበሩ ክፍልታት ከም ኣማኒኤል ዝተፈላለየ ናይቲ ክፍልታት ሕጋዊ ስራሕ እናሰርሑ ቀንዲ ተግባሮም ግን ዘይሕጋውን ቅትለታውን ኣገባብ ዝሓዘ ሓደ 10 ዝኾኑ ሰባት ነይሮም እዮም ኣብ ምዱብ ስርሖም ምንም ዘራኽቦም ጉዳይ ስለ ዘይነበረ ከዓ ከም ምስማንም ካልእ ሰራሕተኛት ዘይኮይኑ ጥብቕ ብዝበለ መልክዑ ዘራኽብ ዘተኣሳስር ዘተዓራርኽ ምኽንያት ኣይነበሮምን የራኽቡ ኣይነበሩ ገሊኦም ጸሓፍቲ ገሊኦም ናይ ቤት መዝገብ ሓለፍቲ ገሊኣቶም ከዓ ሓለውትን ኣትክልተኛታትን እዮም ነይሮም እዚኣቶም ነቲ ዘይሕጋዊ ስርሖም ሓላፊኦም ኣማኒኤል ኮይኑ ምስ ሰሎሞን ዘራኽብ ጉዳይ ወላ ሓንቲ እኳ ኣይነበሮምን እቲ ዝድለ ትእዛዝ ብኣማኒኤል ክወጽሖም ከሎ ዝኾነ ይኹን ጸገሞም ከዓ ናብኡ የቕርቡ ከምኡውን ዋጋ ናይ ጻምኦም ብኡ እዮም ዝረኽቡ ነይሮም ሰይጣናዊ ዝኾነ ስርሖም ንኽትግብሩ ኣብ ዝድለይሉ ዝነበረ እዋን ከዓ ዝራኸብሉ ብሑት ቦታ ኣብ ከተማ ነይርዎም ስቱር ብዝኾነ ኣገባብ ከዓ ኣብታ ቦታ ተራኺቦም ይመያየጡ ክሳብ ሕጂ ኣብ ስርሖም ጸገም ኣጋጢምዎም ኣይፈልጥን ክሳብ ሕጂ ኣብ ስርሖም ጸገም ኣጋጢምዎም ኣይፈልጥን ነቲ ዝተዋህቦም ዕማም ከዓ ብዘይ ሓደ ጌጋ እዮም ዝዓምዉ ነይሮም ንሓንቲ ዘይሕጋዊት ስራሕ ንምስራሕ ከዓ እዩ ሎሚ ትበዓል ስልጣን ሰሎሞን ንኣማኒኤል ኣብ ቤት ጽሕፈቱ ከም ዝመጽእ ዝገበሮ ድሕሪ ቁሩብ ደቃይቕ ማዕጾ ናይታ ቤት ጽሕፈቱ ክሓኪሑ ኣማኒኤል ኣትዩ ድማ ኣብ ቅድሚ ሰሎሞን ኣእዳውን ድሕሪት ኣጣሚሩ ብኣኽብሮት ትእዛዝ ንምቕባል ተጸበየ ሰሎሞን ካብቲ ሒዝዎ ዝነበረ ስራሕ ርእሱ ከየቕንዐ ንኣማኒኤል ኣብ መንበር ኮፍ ክብል ብኢዱ ሓቢሩ ነቲ ሒዝዎ ዝነበረ ስራሕ ናብ መፈጸምታኡ ንክበጽሕ ደኒኑ ቀጸለ ኣብ መወዳእታ ከዓ ነታ ጽሕፈላ ዝነበረት ወረቐት ብጥንቃቐ ኣብ ሓንቲ ፋይል ኣቐሚጡ ኣብ ድሕሪኡ ኣብ ዝነበረት ሰደቓ ተመዛዚ ስሒቡ ኣእትዩ ብመፍትሕ ዓጽዋ ንኮሎኔል በርሀ ዝምልከት ዝኣከቦ ናይ መጀመርያ ሓደ ነጥብታትን ሓበሬታን እዩ ኣብ ወረቐት ኣስፊሩ ብምስጢር ክዕቅብ ዝጀመረ ብድሕሪ እዚ ንቁሩብ ካልኢታት ትኺሉ ንኣማኒኤል ምስ ጠመቶ ከዓ ኣማኒኤል ነዛ ሎሚ ዝበካ ቀዳመይቲ ስራሕ ካልእ ሰብ ኣይትሓውሰላ ካልእ ሰብ ክፈልጥ ኣድላይ ኣይኮነን ባዕልኻ ብጥንቃቐ ፈጽማ ነታ ካልይቲ ግን ንዓኻ ዝመስለካ ቁፅሪ ተሓባበርቲ ካብቶም ኣባላትና ተዋስኣላ ትኽእል ኢኻ ንውሕ ዝበለ ግዜ ክወስድ ዝኽእል ሓበሬታ ናይ ምእካብ ስራሕ ስለ ዝኾነ ዘጽግም ኣይኮነን እንተኾነ ግን እቲ ሓበሬታ እንደልየሉ ዘሎና ሰብ ንርእሲኡ ናይ ሓበሬታ ምእካብ በዓል ሞያ ስለ ዝኾነ ከይፈልጥ ክትጥንቀቑ ኣለኩም ኣሰራርሓኹም ክተጽፉፉ ኣድላይ እዩ ኣማኒኤል ኣይመለሰን ካብታ ዝነበራ ቦታ እውን ኣይተነዓነቐን ከምቲ ኩሉ ግዜ ዝገብሮ ትእዛዝ ንምቕባልን ንምፍጻምን ጥራዩ ድልው ነይሩ ሕቶታት ንምቕራብ ናቱ ስራሕ ኣይነበረን ድሕሪ ቁሩብ ካልኢታት ከዓ መሊሱ ሰሎሞን ዶክተር ኣስመሮም ዝበሃል ሓኪም ትፈልጦ ዲኻ ኢሉ ሓተቶ
أو إيه أب كتما أزيو فلوطن فتوني بمويا أو ذي كونس بتأبايو بخميتكم جماعة بمويا أو تزي كوينسي بزعبو بزع زفلطو يبلي هاي زورنيو بزحات عرقتي يبلون مسبوز حسابك يراخبني كاب مويا أو حليفو بزع زقدسو نجر زلوا يمثلن ما بوليتيكا يكون ناي محبراوي نابرا زنبالي يقولون روحتي دما مسبعلت بيتو خاب الزفاتح 3 عامات كوينو له أبز حجي وان كا سبيتون حدا ودون أب وصايا مزقمطو زلو مسجن بينه أب زوبا 4 يزقمط معلتي سسرحة من نجزات خي سرحتني اللاتو إلو نتيب مقرام زعزبو زنبرة بعد سلطان سفح زبلا حبريتا عربلو إذا سبعي كاب مويو وحليفو بزوح زفلت سب أيقونن كتبلن نسأل هيكا تخونا جن بزعبو بزوح حبريتها لوكا سلامنتاي كمتي قد محجب علىكم زبلكم أيو نزخونا يكون بعلمويا نزخونا يكون بتحبرت السب تفلت نتن تسمع نتن زلو السب بمللاي بزعبو ملو حبريتها مكاب عدلاي نزخونا يكون جزية تقربيبو خصنح نمقبار بزبل العلامة كابزا أكبكم حبريتا بانكي أو تيو سلامون بناياماني إلات زراربا أزيو تحقوسي بفلاي كأ نزل صفوف السرار حزي من كاليو بعلو مخانو سل لتنقرو أوشتو كسانة تسمعو حقوسون بأسرار حون كأ معقابون نأماني إل بفشقتها تراي مسقلت حلو كأ كم تفولتو دكتور أسمروم بأقاطامي يكون بفلات أبزن زحلفة حيدة معلتات مصامي التراخيبهم نيرهم كرم حجي ركب ينبرهم ما ينبرهم زفلات يلبون انتقونا قلنا إذن زحلفة حيدة معلتات تباي فلي زبلن فرهات تستحوصون بمخانو بزو حكوا أنت زي كونه حدا قاب صامي زرقبو حبريتا كله 5 قل فترات إرنا لنا إذن تغينو قا حدا قنيا كخون قليل هو أمو عمر مراك قربا يكلن ديو نزي زيد لنا اللو خدت مقنيات اللو حدا نعوبتنا منقستي سروعنا بوليس مرمراك حلف انت دقاقرنا اتزفلت ومستيرنا بزح زبولو السباتنا مبصح كابو حليف كاقا ناي مزرقح تقولو سفعيو ازقاء تفصيمو زيد اللو قدايو اتخال اي مرمراك كايت ترى خوينو قزيق وسيديو نايزي كم تبعلخا زبل كايو فلوطون فتون حكيم نويح وان عبتحت قيد موعلو حدا حطوتات كسعب سلازقل نتحقن مصراي غزي بلنا حقي نمصراي تبايلو قا ننويح عمتات بعبي طنقاقن مستيرن استعقب مدبات اب حدغا نمودا عدليت يكون سلطان يبلنا دحركا دكتور اسمروم مهور يكون دامبر مسني هاجر قداي كسرع كله بقللو كله زقل سبي مثلني تتزاز لمقبال تداليلو كللو بلا سلامون بحدا سمعت معاس بخميز بلقبا لومي بزتغال متن اتي عطالاليا سرقتي ابغزو اتيوم سلازا سنبدوم كم زقتلو انت زمسل ممرتكم كاليت تزاز لكم نيركم بلا اماني اتانا مجمريا تزاز ردتن ፍጽምትን ምዃና በተዘዋዋሪ መንገዲ ንሰሎሞን ክገልጸሉ ብምፍጣን ሰሎሞን ንኣማኒኤል ካብ ዝፈትወሉ ምክንያታት ሓደ እዚ እዩ ዝረአ ስምዒት የብሉን ሕቶታት የብዝሕን ብዘይ ዕጢ ምጢ ትእዛዝ ተቐቢሉ ናይ ምፍጻም ትኽእሉ ከዓ ልዑል እዩ ነዲኻ ሓሪትካየን ምጻእ እንተዝበሃል እውን ዓይኑ ከይሓስየ ሓንቲ ጨዋዳ ናይ ገጹ ብስምዒት ከየነቓነቐ ሓሪድዎ ንመጽእ إذا قاب ناي سولومون أتحساسبا تزعبي تهبو لحد عود قتال السب مقالي